الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبتوفيقه تتحقق الغايات والصلاة والسلام على البشير النذير والسراج المنير سيدنا وشفيعنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. ما در حق جمیع خازن خامرده که در روی عالم مسلمان هستند ما دعای عموم میکنیم. هر روز اینها را مقصد در هر نمازی که میخونیم این دعاهای ما در حق اونها هست. هرگاهی که مثال میبرایند خب از هر نوع ورزشی که باشند وقتی پیروزی را به دست میارند البته این یک آبروی مقصد مردم مسلمان در روی عالم است. این را ما قبول داریم برادران عزیز و گرامی. ولی در این دوام من چی گفتنیم؟ من گفتنیم که مقصد هر یک آدم به خودش یک نظر دارد، یک نگاه دارد. شما هم میتونید که نظرهای خودتان داشته باشین یا اینکه سخنی که من میگویم شما این را هم در نزد خودتان در نزد حلقه های خودتان میتونید که مقصد سنجش کنین آیا همین نگاه من یا همین نظر من درست است یا نادرست است. شما حق مقصد یعنی ایراد گرفتن باشد یا حق یک نظر خودتان گفتن هم داریم. من برادران عزیز گفتنیم که چگونه که دادرای ما پدر حبیب را یاد میکنن، جناب سید مومن رحیموف که نامبرداری هم مردم مسلمان هم مردم تاجیک ما بود. بین ویم از دنیا گذشته است. من اگر دعا کن باشم اول میگم خداوند اون برادر ما سید مومن رحمت و مغفرت کن، بعدا نفرهای دیگر را نام میگیرم. شخصا من یعنی وقتی دعا کردنی شدم زیرا که انشاءالله اینها برتری دارن و کمی نه. و شما یک بار نگاه کنید که جناب سید مومن رحیم کی بود و چه عنوان داشت. یک فخری مردم مسلمان، فخر این مردم تاجیک ما هست که ما به این آدم ها میتونیم که در دیگر جا هم افتخار داشته باشیم. در برابری که دادرای عزیز شما مقصد من در روسیه هم دیدم که در مثال همون فوتبالکه هایی که داشتین در صورت های حبیب یا نام حبیب، خب محل شما محبوبیتون به خاطر دین است، محبوبیتون به خاطر مسلمان بودن است. ولی دادرای عزیز ما هم ورزشگرهای کم از حبیب نداریم. شکر شما میدونین اگر ممکن من معلومات کمتر دارم، ممکن من اینجا نفرهای را روی اینا ورق آوردم نامه هاشون قطعی، این نفرهای هست که مقصد من اینها را دیدم، اینها را من میدانم. ولی بسیاری از اینهای هست بود داریم که اونها را من ممکن که یا فراموش کردم یا ندانم. ولی اینها را هم برادران عزیز در مد اول قرار بدیم. مثل بین در همون گویم محاربه هایی که حبیب میبراید و خب گویم می جنگد، ما داریم موین غفوروف، داریم بهروز ظهوروف، داریم اعظم غفوروف، لایق رجبوف، محمدالله اسکندر، محمد نعیموف. این محمد نعیموف این هم امروز در یکی از شهرهای امریکا در لاس ویگاس امروز محاربه دارد که مرا با طریق تلفن گفت بابا جی در حقم دعا کن که امروز من محاربه دارم. یگان مقصد از یگان حریفش تا حاضر مغلوب شدگی نیست. و اینهایی که در بالا هم یاد کردم
همه اینها هم آدمای نامبردارند. اگر مبالغه بدم نشود باور که همین پهلوانهای ما لازم شاید اما حبیب هم میزنند. برای همین من اینجا در مقصدم یگان کس پس زدن و یگان کس تحقیر کردن نیست. فقط این است که من میخواهم که وقتی اونها را که شما در دعاهاتون یاد میکنید اینها اولین درجه هستند. ما را این پهلوانهای خود الحمدلله همه اینها مسلمانند، فرزند مسلمانند. همه اینها مردم تاجیکی ما هستند. در برابرش برادرای از ببینید ما کیها داریم. دلشاد نظرف داریم، یکی از پهلوانهای المپی خب خیلی معروف و مشهور. بهروز خواجه‌زاده داریم، این هم یکی از پهلوانهای جهانی است. دیگر بین رسول باقیف داریم که قریب در زبانی نه تنها مردم تاجیک، غیر تاجیک هم در دهن اون مردم هم نام رسول معروف و مشهور است که حتی در روسیه هم مقصد باز به تعلیم فرزندای ما و شما، به تعلیم مثال همین ملت ما و شما، اینها با مقصد چی دارن؟ خدمت کردیستن، مهنت کردیستن. همچنان خیرالله نظریف داریم، این هم یکی از گویم پهلوانهای جهانی است. محمد داریم به نام جگه مشهور است. پرویز صابیرов داریم. شکر محمد داریم از مردم بدخشان. همچنان محمد نبی داریم، خارکشف. سعید جلال داریم، سعیدов. پهلوان شمشاد داریم، پهلوان سامان داریم که همه اینها من اینهایی هستند که اینها الکی گویم دایم بعضی همین موسمایی که می شود اینها را ما می بینیم، ولی گفتم که بسیار اینهایش که هست من ندانستم یا فراموش کردم. لیکن من در حق یا همیشه دعاگو هستم و همیشه جانبدار هستم. پیش از آنی که در حق حبیب دعا کنم، در حق این جوانای خودمان، پهلوانهای خودمان دعا میکنم که خدای مهربان صف اینها کم نشود و دعا میکنم که خدای مهربان اینها نامبردار هم دین ما و هم نامبردار مردم تاجیک ما باشند. این برادرای عزیز، من وقتی این سوال شما را نگاه کردم در ذهن و در خیالم همین هم آمد که چرا ما امروز از پهلوانهای خود ما فراموش کردگیم؟ چرا؟ اینها هم کم نیستن. شما یک بارک داخل اینترنت چین همین نامهای من گرفتم، هر کدام چند نام شب نویس ده ها مسابقه و محاربه هاشون در روی جهان مردم تماشا میکنند. فقط برای اینها از طرف دامله های ما دعا و از طرف بچه‌ک های پولدار ما دستگیری در کاره که انشاءالله اینها را اگر ما در پهلوشان باشیم، دعاشان تیم، دستگیریشان کنیم، برادرای عزیز من با باوری کامل گفتم میتونم که اینها از همه این آدمایی که نام دارن نامدارتر میشوند. و بار دیگر هم شنیدم که در همون وقت تاجیکای ما و شما در ایرپورت ونوکووا مانده بودن که چقدر روزهای وزبینی بود، هیچ مثال تیاره پرواز میکرد، مشکلات در روی عالم بود و ما که البته امروز نه تنها من همه با اینترنت سر کار دارد گفتن که انا دیگر همین رحمت هم از جانب تاجیکای ما که حبیب ما را کمک کرد. بله درست آخر خدا خیرش کرد. برادرای عزیز هرگاهی که دست هر یک نفر از ما و شما را میگیرد، از مسلمان را میگیرد، ما انشاءالله گمان نیک داریم، میگیم خدا برکتش کرد. ولی باز هم در اینجا یک چیز دیگر اشاره میکنیم که ما آیا در همان روزهای کرانتینی که گوییم یا همونهایی که مقصد در هر جایی که ماندن، آیا تاجیکای ما دست اینها را نگرفتن؟ آیا سخاوت پیشه هایی که ما داشتیم از جناب حبیب دیده
ҳазорҳо баробар ёрдаму кӯмак карданд. мо бародарои азиз бояд мисол чизе дар пешмона намебинему, чизе дуре баъд уша мебинем. ё ҳамун маталҳои тоҷикӣ ки овидани дар лоёваву духтари ҳамсоя фалонӣ гуфта, ҳозир мо ҳамтари шидагием. барои ҳамин ман дар интернет дидам худо баракати дунё охират яд раҳимҷона, шарафҷона, бегиҷона, бародари мо муҳаммада, ки инҳо як корнамоӣ нишон доданд. худо аз инда давлатшона зиёд кунад. ҳамин пулам зеби ҳаминҳо дорад. дар дасти ҳаминҳо бошад ки омада ҳам кишваршона обод кардистанд, ҳам дар дохили шаҳр, ҳам дар минтақаҳое ки зиндагӣ мекунанд. ин қадар роҳҳое ки инҳо сохтистанд, ин қадар одамое ки дар карантин будем дар Русия, ин тараф маводи хӯрокатон додистанд, ин тараф пули нахтатон додистанд. ман дӯст медоштам ки номҳои инҳоро мо бигирем дар онҷо дағшон дуо кунем. бародарои моро бинен оилаи соҳибуфҳо дар Тоҷикистон чӣ қадар мисол қатораҳои зиёд аз дору, аз маводи хӯрока мардума таъмин карданд. аллоҳ баракати дунё охиратшон диҳад. инҳоро мо дар дуоҳомон мақсад ёд кунем ки рӯзҳои сахта дасти мардума гирифтанд. додарои мо Баҳромҷон ки дар Чита аст, додари мо Давронҷон дар Иркутск аст, ҳам дар дохили кишвар, ҳам дар ҳамон минтақаҳо чӣ қадар дасти мардума гирифтанд. бародари мо Мирзобой дар Иркутск, мо аз шунидагиҳомон мегӯем ки дар унҷа ҳам дасти мардума гирифтанд. дар ин минтақае ки зиндагӣ мекунанд, дар инҷа ин қадар ёрдамҳои зиёд равон карданд. бародарои мо ҳоҷи Исматулло, ҳоҷи Саъдулло ки мо худмон шоҳидем, чӣ қадар ёрдам дар Русия, чӣ қадар ёрдам дар мисол минтақаҳои зиндагӣ мекардагишон дасти мардума гирифтанд. ин оли нафарҳое ҳастанд ки ака ман инҳоро мешиносу медонам, бо нафарҳое ҳаст ки ман намедонамшон, лекин дар ҳақшон дуои хайр мекунам. худо баракати дунё охиратшон диҳад. ана бародарони азиз ва гиромӣ, мо ҳамеша вақте ки дар ҳаққи як нафар мехоҳем дуо мекунем, майлаш дуо кунем. ваям бародари мусалмони мо ҳаст. мо ба ҳеҷ бародари мусалмон нафрат надорем. лекин дар дуоҳо ин нафарҳое ки ман гуфтам ё бояд дар мадди аввал бисад. агар шумо аз ҷиҳати динӣ гӯен, инҳо ҳам дар дин ягон камӣ надоранд, ва агар аз ҷиҳати мақсад наздикӣ гӯен, инҳо тоҷикои мову шумо ҳастанд, аз мардуми мову шумо ҳастанд. барои ҳамин бародарони азиз ва гиромӣ, боз ба аввали суханам бармегардам ки мо дар ҳаққи ҷамии бародарое ки муъмин, хоҳарое ки муъмина ҳастанд, мо ҳамеша дуо гӯем. вале ман шахсан ҳамеша дар ҳаққи Саид Муъмин Раҳим дуо мекунам ки худо раҳмату мағфиратш кунад, ки ҳам бандаи хуби худо буд ва ҳам номбардори ин миллат буд. ва ин боқие ки ҳозир ман мегӯям, ҳамаи инҳо дар қайди ҳаётанд. худо умри дарозшон диҳад. худои меҳрубон дар ҳама навъи варзише ки ҳастанд дастболо бошанд ва худованд дар баробари ин тавфиқҳошонам рафиқ кунад. ҳамеша номбардори ҳам диншон бошанд, ҳам миллатшон бошанд. ва маслиҳати манам ба ҳамаи шумо бародаро ин аст ки ҳамун чӣ қадар маҳбубияте ба касе дорен, ба ин нафарҳо бояд маҳбубияти шумо зиёд бошад. айдастон омадагира молӣ дорен, кӯмакшон кунед, надорен дастона бардорен, даҳақшон дуо кунед. аллоҳи меҳрубон хотимаи ҳамамона ба хайру имонҳомона бо саломат нигаҳ дорад. салому алайкум ва раҳматуллоҳи ва баракотуҳ.